بسم اللہ الرحمن الرحیم۔ جیوے فرید، جیوے سرائیکستان۔ سب توں پہلے تاں میں اپݨے تمام وسیب تے اتھاں سٹیج تے ٻیٹھے ہوئے دوستیں نال امان اللہ ارشد دا ارمان کریساں۔ بے شک سر۔ اوندے علاوہ ساݙا ہک قوم پرست ساتھی افتخار لاٹ صاحب وی اساں کنے جدا تھی ڳئے، اوندا وی ارمان کریساں۔ بے شک سر۔ تے اساݙا ہک ٻیا صحافت دی دنیا وچ اساݙا دوست، اساݙا بھرا رازش لیاقت پوری وی کل اللہ کوں پیارا تھی ڳئے، اوندا وی تمام وسیب کنے ارمان ہے۔ بے شک سر۔ اساں اڄ جیں جگہ تے آئے کھڑوں، اتھاں میں کوئی اڄ پہلی دفعہ کونی آیا۔ الحمدللہ ہر سال اتھاں آوݨ دا موقع ملدے۔ تے ایں موقع کوں جیڑھا بندہ بݨیندے، او ہے ڄام اظہر مراد۔ اساں ساریں طرفوں سب کنے پہلے تاں ہیں شخص کوں سلام ہے۔ میں کل اپݨے، میرے والد صاحب عبدالمجید کانجو انہیں دا ناں ہے، انہیں اپݨی ساری عمر، اپݨا سارا کجھ، اپݨی صحت ہیں سرائیکی کم دے پندھ وچ ݙے ݙتے۔ عبدالمجید کانجو ان دا ناں ہے، سرائیکی نیشنل پارٹی دے سربراہ ہن۔ انہیں ہک لفظ اظہر سئیں تہاݙے کیتے آکھیا جو مخلص تے سچا بندہ ایجھا لبھݨ وچ اساں سرائیکیاں کوں نہ لبھسے۔ ساری سال اے محنت کریندے ہیں کٹھ دے کیتے۔ تے اساݙا اتھاں آوݨ، اے سارا کم اساݙے اتے اساݙی ہیں ماں دھرتی دا قرض ہے۔ بے شک۔ تے میں سمجھدا اے اساݙا فرض ہے۔ صحیح ڳالھ۔ جو ہیندے سݙے دے اتے اتھاں آؤں۔ بالکل۔ ڳالھیں ڈھیر ساریاں تھی ڳئن۔ سارے اساں پاکستان سرائیکی پارٹی دے رہنما اتھے موجود ہن۔ میں کنے سینئر خلیل بخاری صاحب سوہݨے حال احوال کریندن، سوہݨیاں ڳالھیں کریندن۔ صحیح ڳالھ۔ سارے اساں اتھاں موجود ہوں۔ مقصد اساݙا ہکو ہے۔ بالکل۔ او مقصد کیوں ہے؟ سرائیکی صوبہ کیوں ضروری ہے؟ کیا واسطے بھئی؟ کیوں اے جیڑھے ہن بیرسٹر لنگاہ صاحب پوری عمر گزار ݙتی، قبر اچ ونڄ ستے، سرائیکی سرائیکی کریندے رہ ڳئے۔ کامریڈ منظور بوہڑ صاحب، اے سارے ایجھے سرائیکی رہنما ہن، بھراوو تہاکوں میں ݙسݨا چاہنداں۔ ݙسو، ݙسو۔ جو ان دی جیب اچ روپیہ کونا ہوندا ہا، لیکن انہیں آکھیا راجن پور کنے رحیم یار خان ونڄݨے تاں ولا ونڄݨے، جیویں ونڄݨے ونڄݨے۔ ایویں اساݙے رہنمائیں لوک کہندن سی قربانی، ایہا قربانی کینی؟ قربانی ہے۔ کیا دے کیتے ہے؟ اے جیڑھی ٻولی تساں میں الیندے پیوں، کیا اساں بݨائی ہے؟ کیا اساݙے پیو ݙاݙے پر ݙاݙے بݨائی ہے؟ اے ثقافت ہے اساݙی۔ اگر ماں دھرتی نال پیار کرݨ جرم ہے، تاں میں اے جرم اول کریندا پیاں۔ تے جݙوں تک میرے پیو دی حیاتی جݙوں تک ہے سو ہے، جݙوں تک میری حیاتی ہے، جرم میں کریندا رہساں۔ ڈھیر سارے ڳالھیں ہن، سرائیکی صوبہ، سرائیکی صوبہ۔ اساں، میں سمجھداں اساں ݙیوݨ والا ہتھ تھی سڳدوں، لیکن اساں ایں وقت اے ہتھ بݨے کھڑوں۔ روڈ ݙے ݙیو، بجلی ݙے ݙیو، یونیورسٹی ݙے ݙیو۔ زرخیز ترین خطہ ہے سرائیکی خطہ۔ ہر چیز اتھاں تھیندی ہے، معدنیات ہن، فصل ہے، باغ ہے، ہر چیز تھیندی ہے۔ بالکل۔ کیوں؟ میں اڄ اے سرائیکی ٹی وی دے دوست ہن، میں انہیں کوں سلام پیش کرینداں، ان دی کاوش کوں سلام پیش کرینداں۔ میری صرف تساں بھراویں نال ہک تھوڑی جی ہک منت ہے، اپݨے ٻالیں نال پیار کریندو؟ جی ہاں، بالکل۔ اپݨے ٻالیں نال پیار کریندو؟ بہت زیادہ۔ ہنیں دی خاطر کجھ کر سڳدو؟ بالکل، جان دے سڳدے۔ اپݨی آوݨ والی نسل دی خاطر اگر کجھ کرݨے تاں تھوڑا تھوڑا اپݨے ذہن اچ ہیں شعور کوں ملاؤ۔ انشاءاللہ۔ اگر اساں اپݨی ماں ٻولی نال پیار نہ کریسوں، اپݨی دھرتی نال پیار نہ کریسوں، تاں اساں کوئی جوڳے کونا ساں۔ اپݨی حق دی خاطر، اے تہاݙا حق ہے۔ پورے ملک اچ قومیں دے صوبے موجود ہن، پنجاب ہے۔